يا ما ملي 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 لا عارف والشمالي لان شكلها لا لا وين ما تروح حسب يا ملي لان هلك لا يقدر لا سعامو ما انت قاعد تقعد يا ياله دول بحانت عليه يا ملي وحكم يا ياله دول بحانت عليه هو وين يا دول بحانت مو يغا هيستا اي وين سؤال سلطان ايك وهي كلين انا ما ابكي انت ايك ابكي وحن خيال يا غيسه لا شكاي ما ام سري انا بدي والسياد برسول دوله الصوماليه ما هي demaan aan misreen waxaan aanu aaminsanayn in tumariyey maato inuu gurigaaga ugu xukumo waa marka ma yeelayo aan laan iyo waxan laas caanood yaale dul baante maxan marka baante maxaanaga gaaysta waxba leeno ilaah ta adeer soonagi garan weyne maamul bayna nir walaal sare soonagi qiyaamayna madaxa u duubanay sooytiin imay hanga doona سؤال الخيال جايو بروباغاندا هي انجليز با هويدا يا هايديو مويغا دنتايو حدود با لوو جيري وحن هو غبابسي وح صونايا او شقينيا ما انجليز او ان شريب با دول بانت هلكا تيال دول انجليز لا ولي قيمتي ما حنا راك دونا ما هويدا ما كوبقتا مناك باي كغا فولونيسا الجريس والو جوالا حدود انه عظمي وهي شيء ملزمي وانا حدود ما قانيه يا جماعه واحد اكزاكتلي لا وكان سعودي وبقر صغير الحديث كله وضل ما كان وحانو انا سؤال صومالي انا قانا بود اوكا لو صومالي مش اوكا كابتن ادي اد ما سنت ايوه جزاك الله خير مركا وحان لي ابر جلو وحان لي هذاكو غبابسي beeridii sheegi may ee waxa isku hursanaan may waxa allaah waxa naga maqareen ma jiro garxaajis nabada uu ka shaqeynayo naga shaqeeyo waadiide waydi aniga hadaba waxa doonisaa ta raadinaysa yaa wallahi la raadinay beeridii sheegi may in badan baynu nabada ka wada hadal waxa uu qaadatay dad khiyaal ku hadlaya bal ee khiyaal inaannu noqono iyo inaannu xaqiiqada idin hor dhigno nimakiinan munaafiqiinta argaysa gaasiga kabriidka looga soo dhiibayo inay ku shaxaysanayo inay inagu fudiyo faaq u kala baxno un banaannu wada tus kuwa adoonisan kun kanina la haysteen la laayo kuwaas kunkaas umaan idinka hogeynaya kunkaas umaan dilo dhacay idinka yaabihiin qorulugnaana gacantayda ku gubay gaantay wallahi ina ku gubay kun salaam dawa ay irig irtaay bal laga ilaahay anagu yimanay wuu gabaabsi hadab wuu gabaabsi marka waxaan leeyahay saak garxajis nabada hadii laga la shaqeyn waayo lacag qaladeeyo wixii meesha ka dhaca layma sheegin iyo igu soo cil dambe anuu ma aqbalayo hal laga la shaqeyo garxajis nabada garxajisna meesho uu isagoo dhagtahay dawaad asumaysan isaga og meesu geeyay yar bu geeyay isagoo dhagta jiiday beeni di sheegmay oo meesha qoray noobad qabta eeg anuu ka hadli maayo ragan la qaramaynaya deyna waran cadeey iyo dilaha siyaasada la yagabisa ninkan ma bukhari miyo aha misal ban waxan wareegaalaysanaya da wasiirka uu ka dhigay saad yunus dila saad yunus waraga digiin ka baa mushtareey dila dile gogoy kirif boo soo baxay kirif halkana beesha biciida waxan kale ayay nimanka warsan gali gaarigooda qaaday eeyna ka ay soo dirayo wayn sugnay iska bixiya nimanka warsan gali xoolahooda sida ugu dhaqsaha badan leh iska bixiya warab iyo daciif iyo wax gurigeega la gelinaya anagu ma yeelino iyo saqashaanimo iyo agagasnimo iyo matador iyo magenalays wallahi baan aan aqbalay oo billahi aqbalayno to wallahi aqbalay wan soo jeesin maaha ina ka yare mujrimka ahin wal suqaa yeegay xiyaarku wato yaani ga suqaa ya daawad oo suqaa ya daawad meel kuuma misalina yar maxamed iyo noqo soo qabsada ya garaajisa ha aha hadu ya tempo iskula wada wareegay sariya munaafaqada qaran
قرن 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 بيشا هبر شعره دي إياه إياه نجس إياه بوكرات إياه دلوقتي ولا تبي تاجن دلائه إياه باس إياه بروبغانتة إياه بابا بنا ولا تبي تاجن وحن يلي نقبل إنا ما غريه هي ما كيه إياه نفط يلا إياه إياه دكان كيه كبابين سر الله بنا يلي وبالله يلي نت الله يلي هبر أول كوكوسو قرانج كوكوسو قرانج عربنا إرجع سك سقط بيش عرب ورسع اسم من قصوغة هبات شعره فد ما يوضعي قبط عرب داكن نحيسا شو مانا نبدي الشيء بل قبط لدي رومان تيدي فون صدوان هرقي سيدون كومو إيمان وكب كب دركت على لاش هي بيش عرق الحجز يقود داك الحجز إنا كيرا داود الصوغة هذا نصا إنا كيرا داود الله ده سلطان جود ويا أنا كنتي إن هذا كي روم الدلو واتصاق هذا نصه يونيفورم بو مانتو ورزة واحدة وقينا على ورابس كسر سوري من سلطان ما يونيفورم حدود ده قال مو بدي وعشان أقول لك أنا برا ولو نقدر نقدر كي كرحيس ما سعد برشيد يدور دوكو شراي هصاق على مير مخيرنا أديا بندى السلام يا ساك مرقوا هاد الله وقاس كا وقاس مهيجان الحج هلا يلعلي عبرت على وير كواي سحمرة ومدرسة كونفريت الصوماليات كوتش استماشة الرير كونفريت كا وحن كعد سنة يا نكا عبرت على وير أول وإنا كهين صدري أو على مريحان صدري أو قرنية قشاب صدري يا وير كواي أو حكم دا سلطان إيقو سلطان ديكو يا كاملة وين قعدتي لو كنتي شم أويو قعدتي قعدت سديرات بعيارة من الحيرة لبطنات ده العيارة وين نقص الله مد مركز ساكا بيش كر حجس وعن ليه وادرك كان ربان ترى وكان لا لجريت في جود نبدي أكو بعدة وقع سيدي تاي أي أول لقى مقع ulimaadka burcad kaga dhawaaqday nabadana kaxay hadalku wuu gabaabsii wixii ka hor yimaadana halka sumaan ka daawareyna aniga rubaanta noo fadhinayna iyo maxabiista iyo ciidda ka rubaanta ana wada habayya been nafta loo sheeg kull nin walowba sidaad u liqir haydaad ku taala saddex casho obereeshkaas aan ku jiray obereeshkaas yaa ku jiray waayo weera nafta iyo maalka aan u huraa dadkayga iyo deegaankayga lagu soo weeraray qaawanaanta ay dadkayga la baabiinayo waa inaan u halgamaa ma ahan nin cawtal dariiqa cawtal dariiq manihi yaa markaa sidaa culimadii baan inoo saari lahaa culimadii waxay ka hadashay culimi awdiin bal aan eegno culimada burcana waxay ku hadashay yaa oo nabad ku dhawaaqday kaga dhawaaqday ayaynu bil eeg waynu eegayna insha Allah bismillaahi kariim culimada waa sulda xasan baa kan walaalay ibn suwayn dhageysanay waxa weyn la soo dhaweeyay shirka Allah odayga yar munafasana ilaahay oo calaamaha naga ishin لا إله إلا الله. أنسب على سلوي، أنسب من لا سلوي. شكا تلوذك. ماذا مسوي تسبيه؟ بقول عبد على هذا يفديا. إيه. سلطة سعيد. إيه. سلطة سعيد. إيه بقول على عرب. لا بد وأنا في شغل. سلطة سعيد وين كل بوري شيء. هرجع سكلا. إتجت على مني. بلا تاج. منافقات عبر ولا من بريا. عاد بقول على عربنا. وين بها ولا غير يسفينا كاين بوطا. ولكن تموت بالسلطان سلطان حسن منافقات هاكا اي مري سكور تكرم لويل سنين بولاد اسكا او مش اوكرا كاريني والله يوحو غلا بيرتي المقولمبي سيد قولمبي دق واري الرابع كوفي يدوي ودول شاحشاح هاي كورانكي iga dhiga xidigi kordhiyo hadaan ha suldaanka jeegan suldaanka
يقدر إساق وحدق يقدر إمساه قوله يسودان حسن مرحب إيه ماشان وان الله ورنتك كي لغو السمائي كوفيت وجعي وقعين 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 إما دراء دبطاء سامع يسد من صوحات سلدان سعيدو هكي سكراب مخبار اللي قوري شي مخبار وانك قدسا يسل سوري أنك بي يكاس مرحب عجبي عجيبي مركز المادر يا ألف بالبشرة ساقو هعيبو من هيل مادر يا لو ندلت علينا يا نو وندلت علينا يا والله وندلت علينا يا وإلى هيل ويدن بابينا يا أو بابا إنسان هدي الرأي ويدان وكف دب فيل ويدان كد دار ما بدي هيك الحجس هدي ديدان والله واتشر إنسان وبالله واتشر إنسان وإننا قاعد سكبر براينا يلا هرتي يدارتون اللوتمي أو والله يا يا علماء دي من رادين أي علماء دي أيان رادين أي علماء يا علماء دي أيان رادين أي على الشقي علماء دا علماء دا على الشقي يا يا إلهكم مجن علمادي ماذا علمادي علمادي شركة شركة برعاء إدنا ما أنا كان معه ما وده تدي به إيه الوقت وقت كتير اسمع الحين وكيف وخير كيف الجزء الدولة ما إلى عشاننا وكوكا أنا ودنا هبرش على ما هبرش هبرش على كم ده كم ده تتك عن دجالك كله تاش كبر خور كنا من كيس دي تمها تقول إيه ده تمشي العرس عثمان هدا تارك وقول شيء ده ويتوسين لها الحاجة وهالك يتور كلا يا ذهاي تلحن كي يفاركي له نقول تباري سودان داود سودان كجود إسعد هدو يهاي سودان جود أو إسعد وين رح سوا الله وحنو ديارنا هاي دينا تلك يدتك الدفاع عنه إنه النفط يضيع مالك يجد الدفاع عنه إيه والله بعرب له وأنا كأني مكشكرين يعني يوقس ونبقى هوا يا بالي داي ينادي في روما وقال هو سلطو ادلي صبح صلاة طبعا سنة ضرب مغرى قول دين يا حردين يا حلنتين كاسالي وانا اللي بسوط بلو ولا في مدري كلام هو يدي يا مين يخرج من هيك يا مرقا عجبو حين هايستان وعجايب كاوي عجايب وي وعلماء دي ماذا علماء دي برعاك هذا الشيء علماء دي ايك ايك انا ورهير ظاهرة لقيسة كان ورهير ظاهرة لقيسة بسم الله الرحمن الرحيم وين هو رابعا أكلم شبروا مقالة بخير كوي ما هذا يخبرك يسيش هورك عربيش هورك عليك السؤال أنا هو أهل الشاهد أحمد الحاجي وحنوكا هل نعمان شركة يقام بلابمي أنا هورك عرايا لكي أغبب فين يا شركة نوقس على مقالة بخير عقاشا وحانو قدير هورك عرايا شعادي آدون أكسن بي سقوب وغنتاي وآم بي ورقال ورقالتي دقال بي ورقالتي إلى إدالك إيدتك الدفاع لي ورقالتي كافوا بيا كما ربعان هذه أكبر هم أشعروا هم هذين يحصل كي وأنك إخاتين وحن كمي أو عن حق العقاش إلى السودان هذا إلى قبلي وأنا أعرف أن هذا المكان الذي يحصل في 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 المكان تقال كاد قلي لهيد أطرير ظاهر طيب منافق إلهي كوكو أي باطا إرقا يقال الله ينو الدونيس نكا كاي يلي يلي المباصر كان تسو شك هيقو كليف إنتا قررته إنا نقول الله لقرا هيقو كليف تبا تحافتنا ما يكبر عبرته
حبر جعلا دم بين تاية بربقان تان هرقيسة كاسية كبيرت كالوكو سوجار رير طاهرين سو وحنا مرا ايا اما انو اقبال اينا ما ها عان دي بذي الله الله حبر جعلا اسكا قبطة نمكا نوح محمد نمكا محمد بقرس قبطة نمكا فيدما دا وغلا اي قلبات لغا صدر ايا نمكا اوي اما قا يدين شيكي ناطبا كون تاري دين شيكي كوبي يحب لقى هدو إذا كدق وياي سوى نكسب وإذا كدق بين إذا شيء ما يان بين إذا شيء ما أنت إنه وده هذا اللي نو إنه وده هذا الله عاد بين هرتش عليه قلب حين أما ضد بين نقول إن ما عن وده له أو اسم الله أو حق اسمه الله أو أن طول مسكون راعين أما وحين نقول إن نما كلا قلا وقال بديك يسيب الله إلى لنا يا واحد واحد يا شاهد عجب ولا حد يا وسخان يا من تين نبا بل كدكت وعسان هرت أجن 24/7 وعسان هرت أجن يا ضد أرما بكر عظيم يا أرما أي نمر يسي لا شيء كذا كأي شيء ما عندنا كذا وسادي دبي أنا بدو ده كاي من شال كنا هاي بي ثاي ولا غير كاي كنا هاي من شوط ويا رندي من شوط ويا رندي بما يا ود ولا دوان ويا كاي سياسي هم فرن وادنا ديا ديا دوان أحسن إلى إلى ما دنيا وأنوبا هان هاي سومالي لابا أوبا هان ديربا أوبا هان دغنكا أوبا هان وأنشودو وينينا دالكا إيادتكا أوبا هان ميلفقنا وينو غارسين دونا عدوغا غيرنا يانا ويقرانا يان وحا أبادقياشو أي نوغفر يانا ويقرانا يان حبرت عرارتها هالكا سينو مرينا وينكا هيني سلدا سعيد سلدا حسنا بصوغاتي سلدا سعيد يبقر إن عرب وبها ولد الى كهين وكل مين دن ميانان قبل ودي لي حريد انكو اركيا ميانان ميانان دوخيه حاجه لو سودا يلا دافيا وهي اسكما سو قلنا برج علي هلدن مشهر داني قال يغما سيو كوشو كشف لمي ومدي الهينا وان انت دونينا وان هلا يا مهول يو كان رن بس يو كان نوت هايت waad arari kartaa laakiin sabab duuma kartaa ya saaka inta ku soo gabagabeenay culimadii waayay wala soo diray meelo badan buu joogay meelo badan ayuu joogay ya wariya abu gadde si bay la socday abu gadde se kadas warneew la aaladii baan ku jiraa inamaday ya aaladii baan ku jiraa inamaday aran baan ku jiraa aaladii walaa ka ku jiraa dii aye nagat ya amida inteer sinayo garax jisee marka waxaan leeyahay waan ku soo gabagabeynayaa waan ku soo gabagabeynayaa habar jacloon afarta munaafiqay kulmiye iga wala hadduu karkaarka idin weydaarsiyo inaan idin waad karkaarka idin weydaarsiinayn balanka ilaahay anaga u qacayna oo soo afjarayna iyadan xatira inoo iman huwana inoo iman inagii baa isku noqonayna rugmad oo isla dhexmarayna wadada harqalays ogaada انت سامسوك بقبل سيدا ينرد سرقين الضمبي السلام عليكم ورحمة الله وبركاته